قدرتی ماحول، نیچرلی قدرتی۔ اے گریڑا وے۔ ایندے اچ ضروریات زندگی دیاں ساریاں چیزاں، جیڑھی جیڑھی چیز اتھاں ضرورت تھیندی ہے، مثال طور تے انسان کوں، او اپݨے اپݨے نال رکھیندے اتھاں کرے۔ ݙیکھو اندروں آؤ تہاکوں ݙکھاؤں ایندا ماحول۔ اے ݙیکھو، اے جیئں کھیجے گھر ہے وے، میں تو، اے گھر ہے وے جیئں کھیجے۔ اے انسان دی سب ضروریات دی چیزاں اتھیں کرو اپݨے آپ کنے رکھیندے۔ اے شیشے دی منزل تک اے کنگھی ݙیوݨ واسطے، اے تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو۔ جو بھئی ہݨ بندہ کیئں ونڄے گھر شیشہ ݙیکھݨ، اے شیشہ وی اتھیں تک لاتے، کنگھی ہوسے پئی۔ موبائل، چارجر، پکھا، پلیٹ، ٹوٹل ضروریات زندگی دیاں چیزاں ہیندا ایہو گھر اچ لاتھے وے، جیئں کہ اوندا گھر ہے وے، گریڑا۔ اینکوں سرائیکی سݙیندن گریڑا۔ تے گوپا وی سݙیندن اساں، گوپا سݙیندوں۔ اے ݙٹھے وے ہندواݨے پئے نی اتھاں کر، اتھاں کر رہندا پئے ساݙا دوست سردار فیض اللہ خان۔ اڄ اوندی دعوت ہے جو بھئی آؤ ساݙے کنے، اساں اڄ آ ڳیوں ہوندے کنے، ہوندی تھپو تے، تھپو وی سݙیندن سرائیکی اچ۔ تھپو تھی ڳئی، گریڑا تھی ڳیا، گوپا تھی ڳیا، ساریاں ساݙے سرائیکی اچ آہدن اے محل ݙیکھ گھنو۔ ایندے اچ خوشی ہے وے اصل۔ تساں ہک رات اتھیں گزار ونڄو، اتھیں کر مچھی پکاؤ، دیسی مرغی پکاؤ، تہاکوں مزہ آوسے ہک دفعہ اتھاں رہݨ دا۔ جݙاں رہسو رات دا پرسکون ماحول، نہ شور، نہ شرابہ، نہ ٻالیں دا چیک چہوڑا، نہ ذال دی پریشانی، نہ جھیڑا، کوئی شے کائنا، پرسکون تہاکوں اتھاں ماحول ملسے، سب شے بھل ویسو۔ اتھاؤں دا ماحول ݙیکھسو تے یا ایہو گریڑا ݙیکھسو تے یا کھلی فضا ہوا، بالکل سکون۔ یا وݙے ویلے کوں اذان سݨسو یا ککڑ دی بانگ سݨسو۔ او ڄلو ساݙا دوست ودے، او ݙیکھو اڄݨ ہندواݨے پٹیندا ودے، تہاکوں ݙکھیندوں او سردار فیض اللہ خان گوپانگ۔ ایݙے ݙیکھو، اے ہن وے ضروریات زندگی دیاں چیزاں۔ اے بیٹریاں، اے چارجنگ تے لڳیاں پن وے، پلیٹ دے اتے اے چارج تھیندیاں پن وے، اے چارج تھیندیاں پن وے۔ او تہاکوں ݙکھاؤں والا اڳوں تے سردار فیض اللہ خان کنے اساں آ ڳیوں۔ ادا کیا حال ہن؟ ڳول گھدے سے نا تیکوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے، ٹھیک ٹھاک؟ بھل پیا سے اتھاں کر۔ ٹھیک ہے۔ اساں پہلے مڑ پئے سے۔ اچھا۔ اے مڑنا ہا، اے سدھا آوݨا ہا پیا، جے تک سولنگ ہئی۔ لیکن اساں پہلے مڑ پئے سے، بند تے چڑھ ڳئے سے، ولا پروں گھریں کنوں پچھے سے۔ اساں آکھے ساݙا جوان سردار فیض اللہ خان، او آکھے او اڳی تے ہے۔ ٹھیک۔ انہیں گھریں کنوں ولا پڄ تے آئے سے۔ ادا ایہا تھپو ہے۔ ایہا ہے۔ ٻیا خیریت ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ شور آہدے پئے وے، شور دریا رات دا کریندے۔ ادا او سکون قدرتی، او قدرتی اوندا شور ہے دریا دا بقایا، اے جیڑھا ہے، مزہ آندے۔ سکون ہے جتی ہے۔